علیکم دوستو۔ دوستو، دوست میݙے کنے پچھدے پئے ہن کہ سیل مینی دے کیتے کیا کیا ضرورت ہے۔ سیل مینی دے کیتے جیڑھے چیزیں دا ضرورت ہے، تہاکوں میں ݙسا ݙینداں۔ سب توں پہلی ڳالھ تہاݙے کنے ہک 70 سی ڈی موٹر سائیکل ہووے، اینجھی صاف ستھری۔ مطلب صاف ستھری دا مقصد اے ہے، اگر تہاݙے کنے صاف ستھری گاݙی ہے، چنڳی گاݙی ہے، وزن ایندا ہݨ میکوں کم نہ کم کیا کرواوݨے، ایندے شاخاں پچھلے چینج کرواوݨے میکوں، جو کہ اے سی ڈی دے اصلی لڳے کھڑن، اے وزن کوں برداشت نہیں کریندے۔ شاخاں چینج تھیسن، ہک ٻیا ایندے سٹینڈ دے تلو اتھاں ہک چھوٹا جیہاں لوہے دا ٹکڑا یا نٹ بولٹ لڳسی، تاکہ اے جو کھڑے نا، ایں طریقے نال ذرا جھک کے نہ کھڑے، سدھا تھی کے تاکہ کھڑے۔ اے کل کوں، کیونکہ پیٹی جیڑھے ویلے لݙیسوں نا ایندے اتے، وزن ہوسی، وزن ہوسی، اے پچھے ایݙے جھکیا ہوسی، ڈھاہݨ دا خطرہ ہے۔ باقی ٹائر نویں ہوون، جو کہ اڳلا ٹائر میں ایندا نواں کروا ݙتے کل پرسوں۔ پچھلا رہندا پئے، کجھ گزارا کریندا ہے، لیکن کیونکہ کمزور ہے، اینکوں چینج کرواوݨ ضروری ہے۔ اے ہووے تہاݙے کنے ہک 70 موٹر سائیکل، ایندے کجھ فائدے ایں وی تھی ویندن، کیونکہ ایندا پٹرول دا خرچہ ٻہوں گھٹ ہے۔ زیادہ کنے زیادہ پٹرول پیسی، سارا ݙینہہ پھرو، میں آہداں 1.5 لیٹر پیسی۔ 1.5 لیٹر جو کہ اینجھے ٹائم تقریباً 450، 500 روپے دے قریب قریب ہے۔ گھاٹا کائنی، یعنی گھاٹا کائنی، اوسط ہے، نیڑے نیڑے۔ اگر زیادہ پرے تساں سفر ماریا، ول پٹرول زیادہ لڳدے، اوندے اتے خرچہ زیادہ، موبلائل دا خرچہ ہی تھیسی۔ باقی موٹر سائیکل دا سیٹ دے اتے اتھاں ہک کپڑا لڳسی، پیٹی رکھیجݨ دے کیتے۔ اچھا، اوں کنے علاوہ تہاکوں ضرورت ہے ہک پیٹی دا، ایہو جنجی دا، ضروری نہیں ہے جی کوئی وی، لیکن اوندا ڈیزائن، اوندا ترتیب ایویں ہوسی جیویں اے ہے۔ کم سے کم ترتیب ایہو جنجا کرݨ ہے، کیونکہ اے پیٹی پہلے میݙے کنے ہئی، اینکوں ݙیہدے پیو۔ میݙے بعد جنہیں استعمال کیتے، انہیں ایں پیٹی دا ستیاناس کیتے، ترٹا پئے، ایݙو ترٹا پئے، ایݙو ترٹا پئے، اوݙے اتے ہی ترٹا پئے۔ ایندے جیڑھے ہوکے لڳے کھڑے نا، اے ہک ایݙو ہی ترٹا پئے، ݙیہدے پیو، ہک اے وی ترٹ ڳیا، اے وی ترٹ ڳیا، ݙیہدے پیو۔ مطلب اے ہے کہ جنہیں کنے ہئی، انہیں سمجھا نہیں کم دا ترتیب۔ اے جیڑھے ہک لڳے کھڑے نا اینکوں، اے تقریباً اڄ کنے 7 سال پہلے، 7 سال پہلے اے ہک میں اپݨے ہتھیں نال اینکوں ویلڈ کروائے ہن، لوائے ہن۔ اے میݙے ہتھیں دے لڳے ہوئے ہن۔ اے جیڑھا رنگ تھیا ہویا ہے نا اینکوں، جیڑھا رنگ ہے، اے رنگ وی میں آپ ایہیں گھر دے وچ اتھائیں کیتا ہئی جتھاں ہݨ لاتھے اے پیٹی۔ ایں پیٹی دے نال میݙے ٻہوں زیادہ یاداں وابستہ ہن، کیونکہ میں ایندے اتے کم کر، ایݙو ہی ترٹ ڳئے، اے ݙیہدے پیو، اتھوں ہی ترٹا پئے، ترٹا تے ٻہوں زیادہ پئے، اینکوں دوبارہ ولا سدھا کرواوݨے، جتھاں جتھاں ترٹا پئے، جتھاں جتھاں ٹیڑھا تھیا پئے، اینکوں سدھا کرواوݨے۔ ذرا ہک ایندا ݙیہدے پیو بیلنس، اگر ݙیکھو ٹیڑھا تہاکوں لڳدا پئے، اے وی سدھا کرواوݨے۔ مطلب اے ہے کہ اے حالی حال اینجھے کنڈیشن کم تے تھی سڳدے، لیکن ایں طریقے نال ذرا ہک ٹیڑھا ہے، ݙنگا، اینکوں سدھا کرواوݨے۔ اچھا، اے ݙو چیزاں تاں اہم ہن جیڑھے تہاݙے واسطے، یعنی تہاݙے کم دے ہن، ہک پیٹی، ہک موٹر سائیکل 70۔ ایندے علاوہ نیکسٹ آندے وے سامان، مطلب تساں جیڑھا چیز چا کے ویچݨ چاہندے ہو، او سامان، او سامان تہاکوں ملسی ہول سیل والے دکانیں کنے، یا کہیں بیکری دے وچوں۔ اگر تساں بیکری دے آئٹم چاوݨ چاہندے ہو، جیویں رس تھی ڳیا، پیس وغیرہ تھی ڳیا، ڈبل روٹی تھی ڳیا، او چیزاں تہاکوں ملسن کہیں بیکری کنے۔ او بیکری والے نال تہاکوں لائن آپ بݨاوݨا پوسی۔ بیکری والے کیونکہ کجھ پیسے پہلے گھندن، یعنی تساں سامان چیندے پئے ہو، اوہی ٹائم پیسے گھندن۔ پچھے کجھ اینجھے وی تہاݙے نال تعاون کریندن، تساں سامان چا ونڄو، ویچو، ویچ کے ولا ول آؤ، جیڑھا چیز بچسی انہاں کوں واپس کرو، جیڑھا چیز وکسی انہاں کوں پیسے ݙیو۔ میں تاں ایویں کریندا ہامی، چا ویندا ہامی، جیڑھی چیز وکدی ہئی، واپسی جیڑھلے آندا ہامی شام دا، انہیں دا جیڑھا بچا پیا ہوندا ہئی واپس کر ݙیندا ہامی، جیڑھی چیز ویچ آندا ہامی، جیڑھا ریٹ میکوں لیندے ہن، اوں حساب نال انہاں کوں پیسے ݙے ݙیندا ہامی۔ اور میں ڈیلی کریندا ہامی، کݙاہیں وی میں ناغہ نہیں کیتا جو مطلب کل ویساں، پرسوں ویساں۔ مطلب کم کنے کڈھوایا تاں بالکل نہ، جے تک کم کیتا او تک کم کیتا۔ اچھا، اے تھی ڳیا بیکری دے آئٹم۔ اوں کنے علاوہ تھی ڳئے جیویں دکانیں دے پاپڑ ہوندن، یا دکانیں دا جیڑھا کاؤنٹر دا سامان ہے، کاؤنٹر دا، یعنی تساں سمجھو ٹافیاں تھی ڳئے، اے لالی پاپ بلے تھی ڳئے، ولا اوں کنے علاوہ نمکو تھی ڳیا، اینجھے اینجھے چیزاں ڈھیر ہن آئٹم جیڑھے تساں چا کے سیل مینی اچ ویچ سڳدے ہو۔ تے ٹافیاں وی کجھ ہن جنہیں دے وچ فائدہ ہے کجھ نہ کجھ۔ مطلب اے ہے تساں اسٹیمیٹ اے چا لاؤ، تہاکوں ہک پیکٹ دے پچھوں کم سے کم 10 روپے بچے، یعنی کہ مجموعہ تہاکوں 10 روپے اگر تہاکوں ہک پیکٹ دے وچوں بچے، تساں ݙینہہ دا اگر کم سے کم وی ویچ آؤ 200 آئٹم ٹوٹل مجموعہ، یعنی ویچ آؤ 200 آئٹم ویچ آؤ، تہاکوں 10 روپے آئٹم دے پچھوں بچے، مطلب تہاݙا 2000 روپے ہے، 2000 دے وچوں تہاݙا 500 پٹرول ہے، 1500 روپے دی تہاݙی بچت ہے۔ 1500 مزدور دے کیتے ٻہوں ہے، اور ہے وی ایہو کجھ، ایں کنے زیادہ ٻیا کیا ہووے؟ ٻیا میکوں تاں نہیں لڳدا ایں کنے زیادہ بچت پاکستان وچ ممکن ہے تساں کر سڳو۔ کوئی ٹرک ٹرالا تساں چلائی کائن وے ودے، چلائی، ہک 70 موٹر سائیکل ودے ہو، ہک پیٹی لݙی ودے ہو، سامان ہی او ہے کہ ڈیلی ڈیلی تساں حساب انہاں دا ݙیوݨے۔ اے ہیوے سیل مینی the reality, اے ہیوے سیل مینی the حقیقت۔ ہݨ میکوں اینکوں بݨواوݨے، اے ایویں نہیں صحیح، ایندے اتے کجھ نہ کجھ خرچہ میں کرݨے، اتھاں پتریاں لواوݨے، اتھاں ہی لواوݨے، اے جیڑھا ترٹا پئے اینکوں ہی ویلڈ کرواوݨے، ولا اوں کنے علاوہ ایݙو جیڑھا ترٹا پئے اینکوں ہی بݨواوݨے، ایݙو ہی ترٹا پئے اینکوں ہی ویلڈ کرواوݨے، ولا اینکوں رنگ ہی کرݨے۔ مطلب اے ہے کہ ایݙو اے ٻئے پتریاں وی ترٹے پئن میکوں، ہاں، اے ݙیہدے پئے ہو، اݙو ہی سارے اکھڑے پئن اندروں کنے۔ اگر تہاکوں ݙسدے پئن تاں اے ݙیکھو، اے ݙیہدے پئے ہو، اے ایݙو اندروں ترٹا پئے، اے ایݙو ٻاہروں ہی ترٹا پئے۔ مطلب ڳالھ دا اے، اے اینجھے کنڈیشن اچ اے اگر اینکوں نہ بݨویسوں، چل تاں ویسی، لیکن اے ترٹدا مزید ترٹ ویسی، چنڳی پیٹی ہے، ولا اے خراب تھیندا خراب تھی ویسی، لیکن ایندا لائن ہی تھوڑا جیہاں ٹیڑھا تھی چکے۔ اے ݙیکھو، ایݙو ہی تہاکوں محسوس تھیندا پیا ہوسی جو اے ݙنگا ہے، اے ٻا پاسا جیڑھا ہے ٻاہر ہے، او ٻا پاسا اندر ہے۔ ݙیہدے پئے ہو، اے ایندا لائن ہی سدھا کرواوݨے، او اتلے جیڑھے اینگل ہن نا، انہاں کوں سٹ شٹ مار۔ ایݙو کنے تساں ݙیکھسو، تلو والے پاسے کنے تہاکوں محسوس تھیسی۔ اے ٻا پاسا اندر ہے، پرلا پاسا ٻاہر ہے۔ ایہا چیزاں the requirement ہے سیل مینی دے کیتے، جیڑھے چیزاں تساں ݙیکھ گھدن اتھاں۔ ہک 70 موٹر سائیکل، ہک پیٹی، باقی سامان جیڑھا کجھ تساں ویچݨ چاہندے ہو، باقی وچیسو کتھاں، جیڑھا اہم توں اہم ڳالھ ہے، وچیسو کتھاں؟ شہر توں چیسو، دیہات دے وچ جتنا دکاناں ہن، تساں ڈیلی انہاں دکاناں کوں کور کریسو، اوسو ویسو۔ تہاݙا کم ہے آوݨ ونڄݨ، دکانداریں دا کم ہے گھنݨ۔ دکاندار کڈھویندے ٻہوں زیادہ ہن، نہیں گھندے سودے۔ او ایں خاطر نہیں گھندے، او پہلے دے سیل مین انہیں کنے ویندے کھڑن، بے حساب ویندے کھڑن۔ او آکھسن، اے نواں بندہ ہے، اساں ایں کنے چاہوں جیڑھے پہلے آلے ہن، انہیں کنے اساں، او کیونکہ پہلے آلے وی کافی سیاݨے ہوندن، انہیں کوں ادھار ݙے ݙے کے پھسائی پئے ہوندن، او انہیں کوں ٻنہیں کنے مال چاوݨ وی نہیں ݙیندے۔ ایں طریقے نال وی سیل مین کم کیتی کھڑن، اپݨا پہلے دا پیسہ پھسائی کھڑن۔ اساں ایں ساری کشمکش دے وچوں اپݨا سپیس بݨاوݨے، اپݨی جگہ بݨاوݨے، دکانداریں کوں کجھ نہ کجھ فائدہ ݙیوݨے۔ فائدے توں مراد اے ہے، انہیں کنے زیادہ نفع دی لالچ نہیں رکھݨا، مناسب ریٹ نال، برابر ریٹ نال، اور آوݨ ونڄݨ کوں برقرار رکھیندے ہوئے کم کرݨے۔ میں اڳے 4 سال تک لگاتار کم کریندا رہ ڳیاں، ولا کیونکہ کجھ معاملات اینجھے تھئن، میں اے کم چھوڑ ڳیا ہمی۔ دلی طور تے میں اے کم چھوڑݨ نہ چاہندا ہمی، کیونکہ میݙے کیتے چنڳا روزگار ہے، جیڑھا ہے حق حلال the, time time دے نال اپݨا رزق حلال کما کے اپݨے گھر ول آوݨ۔ میکوں بے انتہا مزہ آندا ہے اے کم کریندے ہوئے۔ سب توں مزے آلی جیڑھی ڳالھ ہے، او اے ہے کیونکہ اے حلال دا کم ہے، اے رزق حلال ہے، ایندے وچ کہیں دا کوئی رولا جھنجھٹ کائنی، اور روزانہ روزانہ تساں اپݨا روزگار، مطلب ݙیہاڑی جیڑھی مناسب ہے، ایندے وچ او نہیں جو تساں مالا مال تھی ویسو، امیر تھی ویسو، مگر ایندے وچ اے وی نہیں جو اگر تساں اے کم کرو تساں بھک کنے مرسو، نہ مرسو بھک کنے، ایندے وچ اپݨا تساں روزگار کماوسو۔ تے اے ہئی سیل مینی دے متعلق ہک چھوٹی جی معلومات جیڑھی تہاݙے نال میں شیئر کیتی۔ ہک سی ڈی موٹر سائیکل ہووے تہاݙے کنے، ہک ہووے پیٹی، انشاءاللہ تساں چنڳے توں چنڳے سیل مین بݨ ویسو۔ ٻہوں سارا اپݨا خیال رکھو، انشاءاللہ ملسوں ٻی ویڈیو دے وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔